اسلام عليڪم معزز خواتين حضرات، سنڌي فلم سنسار ساڻ اسين اوهان جي خدمت ۾ حاضر. معنيٰ ته مهربانو هي جيڪو سفر آهي جنهن ۾ اسين سيلولائيٽ تي اسڪرين تي نگاهه وجهون ٿا ۽ پنهنجي معزز مهمانن سان اوهان جي ملاقات ڪرايون ٿا ۽ هڪڙو طويل يادن جو خزانو آهي جيڪو اسان ساڻ اوهان جي سامهون پيش ٿئي ٿو ته يقينن اها سڀ اها دلپذير ڪوشش آهي جيڪي اسان جا هي معزز مهمان ڪري ويا. اهي سڀ جيڪي اسڪرين تي پنهنجو نالو ڄمائي ويا. وقت ته تيزيء جيان اڳيان هلندو رهي ٿو ۽ واريء جيان مٺ مان وکرندو رهي ٿو، پر ڪڏهن ڪڏهن ائين ٿيندو آهي ته ڪجهه ذرا، ڪجهه شيون، ڪجهه هستيون پنهنجو پاڻ کي مڃائي پويان ڇڏي وينديون آهن. هي سڀ نالا، هي سڀ خدمتون، جن جي لاء توهان جي محبت اسان کي پلئه پوي ٿي ۽ اسان اوهان جا بيحد شاڪر آهيون، ڇاڪاڻ ته توهان جي محبتن جي ڪري ئي هي سلسلو اڳيان وڌي پيو ٿو. اسين به ڪوشش ڪيون پيا ٿا ته جيڪي به املهه ماڻڪ اسان کي هٿ اچي سگهن، اهي اسين اوهان جي خدمتن تائين پهچايون. انهن جي جوت جيڪا اڃا تائين به جرڪي پئي ٿي، ڇاڪاڻ ته هي جيڪي ليجنڊز آهن، انهن جي خوشبو، انهن جي روشني ڪڏهن به جهيڻي ناهي ٿيڻي ته جيڪا انهن جي روشني آهي، جيڪو عڪس آهي، ان کي اوهان تائين پهچائينداسين ۽ ضرور پهچائينداسين. اڄ ان سلسلي ۾ اسان وٽ اوهان جي لاء فلم موجود آهي لڄ رک. ۽ اهم ترين ڳالهه اها آهي ته ان فلم بابت گفتگو ڪرڻ لاء، ان جي پهرين حصي ۾ اسان سان ڳالهائڻ لاء چار اهم مهمان اسان وٽ موجود آهن. ائين هوندو آهي خواتين حضرات، چيو ويندو آهي ته نالو پاڻ تعارف هوندو آهي، پاڻ خوشبو هوندو آهي. اسان وٽ هتي اسٽوڊيوز ۾ خير سان موجود آهن سليم شهزاد صاحب. سائين اسلام عليڪم، مزاج بخير، صحت بخير؟ الحمدلله. الله ڪري خوش هجو، آباد هجو. بهت خوشي هئي آپ سي عنايتون، مهربانيون. جي ايم چاند صاحب اسان وٽ موجود آهن. سائين ڀليڪار، مزاج بخير، توهان آيو اسان وٽ ڪهي وڏي عنايت اوهان جي. ۽ خيرن سان اسان جا ٽيان مهمان آهن محمود علي خان صاحب. سائين ڀليڪار توهان اسان سان هوندا آهيو ۽ سنڌي فلمن جي حوالي سان اهم گفتگو اسان جي پلئه پوندي آهي، وڏي عنايت توهان جي. ۽ اسان جا چوٿان مهمان آهن سائين تاج علي رانا صاحب. تاج رانا صاحب هنن جو مشهور و مقبول نالو آهي ۽ فلمن جي حوالي سان خاص طور تي جڏهن اسڪرين تي توهان جو نالو پڙهندا هئاسين ته روح کي عجيب خوشي ٿيندي، وڏي عنايت جو توهان اسان وٽ ڪهي آيا آهيو. پنهنجي معزز مهمانن جي شڪر ادائگي کان پوء ڇاڪاڻ ته هي جيڪو سيٽ آهي سو اسان جي مهمانن سان ئي ايڏي سونهن ماڻي ٿو، چاهينداسين ته ٿورو اسڪرين ڏانهن هلون ۽ اتي هڪڙو يادگار گيت آهي هن فلم جو، انهي کان اڄوڪي هن ساٿ جي ابتدا ڪيون. هونء اسان شروعات ۾ اسڪرول پيش ڪندا آهيون، اڄ روايتن ٿورو هٽي وڃون ٿا، اسڪرول پوء پيش ڪنداسين ۽ توهان جي خدمت ۾ اهو به عرض ڪنداسين ته اڄوڪو هي جيڪو اسان جو پروگرام آهي اهي هڪ خاص نشست آهي ۽ اسان ڊيڊيڪيٽ ڪيو آهي سليم شهزاد صاحب جن کي. خواتين حضرات اهو گانو ان سان ابتدا ڪيون ٿا. اي اي ڪهڙي لاتي تي؟ نالو وٺ نالو. نالو؟ نالو ڇا آهي؟ توکي خبر ناهي؟ اونهون. جمال. ڇي ڇي ڪهڙو خراب نالو آهي. جملو منهنجو نالو آهي، جملو منهنجو نالو آهي، جمالو واه جمالو هي، جملو منهنجو نالو آهي، جملو منهنجو نالو آهي. صدق صدق دنيا هن نالي تان آهي. هو صدق صدق دنيا هن نالي تان آهي. حسن وارو مون کي دل سان ٿو چاهي. هو حسن وارو مون کي دل سان ٿو چاهي. ڇڏ تون نازو آدا. هي جملو منهنجو نالو آهي، جملو منهنجو نالو آهي. اک نه مون سان نظارا ملائن. او اک نه مون سان نظارا ملائن. چنڊ تارا منهنجي قدمن ۾ آهين. او چنڊ تارا منهنجي قدمن ۾ آهين. تو تي آهيان فدا. هي جمالو منهنجو. نخرن کي اي سهڻن جا سائين. هو ڇڏ نخرن کي اي سهڻن جا سائين. ڪاوڙ ڪوڙي سان دل ٿو جلائين. هو ڪاوڙ ڪوڙي سان دل ٿو جلائين. ڇو رهي تون جدا؟ هي جمالو منهنجو نالو آهي. جمالو منهنجو نالو آهي. هو جمالو واهه جمالو. هو جمالو واهه جمالو. جمالو منهنجو نالو آهي. جمالو منهنجو نالو آهي. جمالو منهنجو نالو آهي. جمالو منهنجو نالو آهي. ڇا ته ڪمال ڪمپوزيشن ظفر علي صاحب جي ۽ ڇا ته سدابهار آواز ۽ خواتين حضرات تائين ٿيندو آهي ته اهڙا آواز سدائين جي لاء اسان وٽ محفوظ ٿي ويندا آهن ۽ جيئن لڄ رک جو پنهنجو هڪڙو مرتبو سنڌي سئنيمائن ۾ ۽ يقينن هن موسيقي جو به پنهنجو هڪڙو درجو آهي ۽ اڃا به ان تي اسان پنهنجي معزز مهمانن سان وڌيڪ گفتگو ڪنداسين. شروعات ۾ فلم جو اسڪرول اوهان جي خدمت ۾ پيش ڪرڻ چاهيون ٿا. فلم جو نالو لڄ رک ۽ پيشڪار ادارو پاپا فلمز ۽ ايور اسٽڊي پڪچرز. رليز ٿيڻ جي تاريخ 15 ڊسمبر 1974. پيشڪار اين يو پاپا، فلم ساز جليل قريشي، هدايتڪار M B Chaudhry, chief assistant director M Ramzan, معاون هدايتڪار فضل روماني، بشارت ۽ مجيد، ليکڪ ايس ايم بروهي، آکاڻي ۽ مڪالما ايم بي ميمڻ، عڪاسي منشي دل محمد، اسسٽنٽ شاهد، سرور ۽ بابو، روشني ادريس ۽ ممتاز، صدابندي جي ايم چاند، اسسٽنٽ مومن ۽ ممتاز، ري رڪارڊنگ صدابندي مشڪور قادري. سائونڊ سسٽم فلپس سائونڊ system تي تيار ڪئي وئي. نعم البدل آواز سيما ۽ ڪرن. ميڪ اپ ظهير احمد، تدوين M Iqbal, assistant M Ramzan ۽ Agha Hashim. لباس لباس مرڪز موچي گلي ڪراچي. Dance director Bennett John. Fight composer prince Yaqoob Mughal. عمل ڪيميائي اي حميد، اسسٽنٽ تقي يوسف ۽ نواب. Art director M Ibrahim. Painter Zaman Khan, assistant Waqar ۽ Ishtiaq, شاعر شاهه سائين، موسيٰ ڪليم ۽ احمد ظهير، موسيقار ظفر قريشي، گلوڪار نگهت سيما، تاج ملتاني، سليم شهزاد، اقبال حسن، مظفر، نشي، شير محمد ۽ عبدالخالق، اداڪار نادره، نور نواز، آفندي، ڪرن، شيرين، تاج نيازي، عاشي، شڪيل لاسي، ايس مغل، محمود، سڪندر، سپرمين چيو ويندو هو ان کي، فرح جبين، هيلن، شرافت شرير، نظام، معشوق علي، پرنس مغل، يعقوب پروانو، جمالي، ناصر باڊي بلڊر، ملنگ چارلي، بانو ۽ شهمير. معاون اداڪاره هئي شهزادي ۽ ان سان گڏ معاون اداڪار هيو راشد. اسٽوڊيو هيو ماڊرن اسٽوڊيو ڪراچي. سليم صاحب جي یادن جو سفر پوئتي هليو ويو. جي بلڪل مين يي سمجهتا هون ڪي اس قسم ڪي جو ڪوششين ماضي مين هوئي هين وو حالانڪه ٽيڪنيڪ اتني آگي بڙه گئي هي ليڪن ڦر ڀي وو معيار نا بنا سڪي يي لوگ يي ميري اپني ٿنڪنگ هي اس زماني مين بڙي محنت اور لگن سي سب ڪام ڪرتي ٿي خصوصا ظفر علي صاحب ني جو اس مين گاني بنائي هين اور ظفر علي صاحب ڪي باري مين بهت ڪم لوگون ڪو معلوم هي مين يي پي ٽي وي ڪي توسل سي ڪهه رها هون ڪي وو ايڪ بهت بڙي گهراني سي ان ڪا تعلق ٿا استاد قدرت الله خان ان ڪي والد ٿي جي. ڪلاسيڪل مين جن ڪا جواب نهين ٿا اور ظفر صاحب مين خوبي ٿي ڪي ڪلاسيڪل تو ٺيڪ هي ان ڪو ميراث مين ملا ليڪن لائٽ ميوزڪ مين ڀي وو ڪمال ڪي ڌنين بناتي ٿي. اڇا آپ ڪو يي گانا ڪيسي ملا مطلب انهون ني آپ ڪو ڪيسي چوز ڪيا. جي ظفر صاحب اور هم ريڊيو پاڪستان مين ايڪ ساٿ هي ٿي اور مين سمجهتا هون هم ني تقريبا 18 20 سال ريڊيو ڪي ليي مين ني تو تقريبا 2000 سي زائد گيت ريڊيو پاڪستان ڪي ليي هر زبان مين تو ظفر صاحب ڪڇ بهت هي تعريف ڪرتي ٿي ميري اور وو يعني حتيٰ ڪه انهون ني ميرا نام محمد رفيع رکها هوا ٿا آج وو اس دنيا مين نهين هي ليڪن يه اس لقب سي وو بڙا چيخ ڪي ڪهتي ٿي محمد رفيع آ گيا. چاند صاحب جي جي جي. ڪيسا تجربه ٿا اس ڪا مطلب هي ڪيئن لڳو توهان کي جيڪو لڄ رک ۾ توهان جيڪو شوٽ آئوٽ هيو توهان جي شوٽنگ هئي جيڪو جيڪو سلسلو هيو ياد اچي ٿو ڪجهه؟ ها سائين آپ اس مين وہ اسڪرول ڪي نام جو آپ ٽائيٽل ڪي نام جو جو جن جن لوگون ني اس مين حصه ليا ٿا جي ان ڪي نام آپ لي رهي ٿي اور ميري ذهن ۾ ان ڪي سب ڪي صورتين ان ڪي شڪلين ان ڪي چهري آ رهي ٿي الله اور ايڪ ايڪ آدمي ڪو مين جانتا هون چاهي ڪسي شعبي ڪا ڀي هو ليڪن وہ اس وقت ميري ذهن ۾ چل رهي ٿي تو وہ بڙا اڇا محبتون والا دور ٿا سب آپس ۾ مل جل ڪي رهتي ٿي تو مين ايسٽرن اسٽوڊيو سي ماڊرن ۾ شفٽ هوا ٿا جي وهان سي يهان پي جوائن ڪيا تو پاپا ڀائي جو هين وو اور جليل ڀائي جي يه بڙي اڇي محبت والي لوگ ٿي اور چونڪه مين بهت هي ڪم عمر ٿا اس وقت تو سب مجهي ڇوٽا ڀائي ڪي طرح ميري سي ٽريٽ ڪرتي ٿي جي تو ميري عادتون ڪي وجه سي ڦر جليل ڀائي ني جو هي ميرا ريڪمينڊ ڪيا ڪي ڊائلاگ ريڪارڊنگ جو هي چاند چاند سي ڪرواتي هين ٺيڪ تو مجهي موقع ملا سب سي پهلي مطلب ايڪ طرح سي وو فلمين تو مين ني ڪي ٿي جو دو تين ٿي ليڪن يه جو هي يه بڙي محبت سي مجهي انهون ني the ٿي اور مجهي چانس ديا اور مين ني بڙي محنت سي اس مين ڪام ڪيا. محمود صاحب ادا ظفر جي ياد اچي ٿي ته مونکي ياد اچي ٿو ته پاڻ هڪڙي ڀيري ٻڌايو هئائون ته بابا سائين سخت ناراض ٿيندا هيا. جي ها. ۽ هنن چيو ته پڙهائي پوري ڪرڻي آهي توکي ان ڪري ڪجهه به تون ڪونه ڪندين تون پهرين گريجوئيٽ ڪر گريجوئيشن پوري ڪر ته هنن چيو ته پوء فلم ته مونکي ٺاهڻي هئي ۽ پوء نالو ريڪارڊس تي آيو ظفر قريشي. سائين اهو واقعو ائين ٿيو ڪي بابا سائين جن جو پروگرام اهو هوندو هو ڪي اي گائڪ ٿئي رڳو ميوزڪ ڊائريڪٽري ۾ هن کي ميوزڪ ڊائريڪٽري کي اهڙي هن کي هو ڪونه سمجهندا هئا ميوزڪ ڊائريڪٽري کي چئي گائڪ ٿئي ۽ ڳائي اهو ته پوء ادا لڪي ڇپي ڪري هن فلم ۾ پنهنجو نالو ڏنو ظفر قريشي جڏهن فلم لڳي رليز ٿي ماڻهو آيا مبارڪباد ڏين بابا ويٺو چئي بابا ڇا جي مبارڪباد پيا ڏيو هن کي چئي خان صاحب اوهان جو پٽ پهرين فلم ڪئي آهي ايز اي ميوزڪ ڊائريڪٽر اڙي چئي مون توکي منع ڪيو سائين ڏاڍي ناراض ٿيا سخت ڏاڍي ناراضگي ٿي بابا سان پوء وري انهن ماڻهن سڀن چئي سائين اهو به ڪم آهي ميوزڪ جو ئي هاڻي اوهان اجازت ڏيو اڄ کان پوء بابا انهي وقت کان اجازت ڏئي ڇڏي پهرين پڪچر هئي اها لڄ رک جيڪا رليز بعد ۾ ٿي پر پهرين پڪچر ايز اي ميوزڪ director ادا هن فلم ۾ ايز اي ميوزڪ director پوء بابا جڏهن اجازت ڏني ته پوء. توهان جون يادون آهن هن فلم سان ڪجهه؟ سائين آئون جڏهن ڏاڍو ننڍو هوس هن زماني ۾ اسان کي وري شوق هو اسٽوڊيو ۾ وڃڻ جو. جي. ته هن زماني ۾ وڃڻ ڪونه ڏيندا هئا اسٽوڊيو ۾ ٻاهر چوڪيدار. صحيح. وڏو وڏو وڏا وڏا ايڪٽر هوندا هئا وحيد مراد ۽ نديم ۽ پوء اسان جڏهن آئون گهڙيو آهيان هن ۾ اسٽوڊيو جي گيٽ کان مون کي ايڏي خوشي ٿي جيئن آئون خبر نه ڪٿي اچي ويو آهيان. واھ واھ. اهو اهڙو مطلب as a director as a music director as a singer as a film ساز هو سڀ اتي ويٺا هوندا هئا ڊسڪشن ڪندا هئا پاڻ ۾ فلمن جي ۽ ڏاڍو سٺو ماحول هو اهو. تاج صاحب توهان سان شيئر ڪنداسين ماضي جون يادون جيڪي سنڌي فلمن سان توهان جون وابسته آهن. مان پهريون ته هن فلم جي لاء تفصيل توهان کي ٻڌائيندو آهيان جي. ڪي ايس ايم بروهي صاحب سان ميري ملاقات ٿي هئي ٿي وهان سي جي ها. ايس ايم بروهي اڇي ڊائريڪٽر ٿي اور انهون ني اس فلم ڪو بڙي محنت سي بنايا اور اس مين سب سي بڙا ڪردار تو هوتا هي فلم ساز ڪا جي. جليل قريشي صاحب وو بي ميري واقف ٿي جي. پاپا جو ڪي اس ڪي پيشڪار ٿي جي. ان سي بي ميري ملاقات ٿي ان ڪي پوري فيملي سي هان ڀائي ٿي دونو يي تو ان لوگون ڪي ظاهر هي جو پروڊيوسر هوتا هي وو جب تڪ نا هو تو اس وقت تڪ فلم جو هي وو ڪوئي بي بن نهي سڪتي تو ان لوگون ني جو انويسٽمينٽ ڪي وو اڇي انويسٽمينٽ ڪي اور ڦر جب وو انويسٽمينٽ لي ڪر آئي تو جو ايس ايم بروهي صاحب ني ڪهاني لکوائي اور اس پر انهون ني فلم ڪو اس ڪو مڪمل ڪيا. جي. اڇا اس ڪي بعد فلم ڪي ڪاميابي جو هوتي هي اڇي فلم ٿي اپني وقت ڪي اور فلم ڪي ڪاميابي مين ايڪ جو سهرا جاتا هي وو موسيقار ڪو جاتا هي ڪيونڪه بهت سي فلمين ايسي هين ڪي جس مين ڪي فلم ڪي موسيقي جو هي وو. बहुत मतलब है कि अच्छी पसंद की गई लोगों में। जी। तो इस फिल्म की मौसीकी की भी यही बात है। हाँ। जैसे कि हमारे सलीम शहजाद साहब का गाना है, वो बहुत ही खूबसूरत है, जमालो मुझे नालो, जमालो मुझे नालो। जी। बहुत ही खूबसूरत गाना किया उन्होंने और वो बहुत ही अच्छे मौसीकार थे वो। ख़वातीन हज़रात, यादुनि जो हिकिड़ो सैलाब आहे, यकीनन एॾियूं अहम शख़्सियतूं असां वटि हिते सेट ते मौजूदु आहिनि, स्टूडियोज़ में मौजूदु आहिनि। गुफ़्तगू खे कटणु बि ॾाढो अजीब लॻे थो, पर बहरहाल ॿिया सिलसिला बि असां वटि मौजूदु आहिनि। असां वटि अव्हां जे लाइ हाणे आहे फ़िल्म जी चूंड, यानी उन जा शॉर्ट्स आहिनि जेके असीं अव्हां जी ख़िदमत में पेश करणु चाहियूं था। साईं, हिन साल फसल सुठो न थियो आहे। मां फसल वग़ैरह ॿुधणु नथो चाहियां, मूंखे पैसा घुर्जनि, पैसा। राखा, जमाली, खमो, किथे आहियो? हाज़िर साईं। ॿुधो, अॼु शमी ॻोठ पई अचे, तूं वञी जमाल खे चओ त गाॾी काहे स्टेशन तां शमीअ खे वठी अचे। साईं, अव्हां जे लाइ ख़ुशख़बरी आंदी अथमि। ख़ुशख़बरी? जल्दी ॿुधाए। साईं, हू, हू। हू, छा लॻाई अथई? जल्दी फाट, जल्दी। साईं, अव्हां जी नूरी ऐं शमी बि अची रहियूं आहिनि। अॼु मन जूं मुरादूं पूरियूं थियूं, मां हुननि खे ज़रूरु वठणु वेंदुसि। ही केरु आहे जो ग़रीबनि ते ज़ुल्म थो करे? ही वॾेरे साईं जो दादलो मैनेजर आहे। वॾो ई बदतमीज़ आहे, छॾियो अहिड़ियुनि ॻाल्हियुनि खे। गुल खे गुलनि जे चूंडण जी कहिड़ी ज़रूरत आहे? ख़्याल सां चूंड, छो जो गुलनि सां गॾु कंडा बि थींदा आहिनि। गुल चूंडण वारा कंडनि जी परवाह न कंदा आहिनि। न न, मुंहिंजो मतिलबु आहे त मां तव्हांजो ख़ादिम आहियां। अशरफ, तूं हिते आहीं? वॾेरो साईं ज़मीन ते तुंहिंजो इंतज़ार पियो करे। तमीज़ सां ॻाल्हाए गाॾी वारा। हिन में बदतमीज़ी जी कहिड़ी ॻाल्हि आहे? मां चवां थो चुप कर, जॾहिं बि कंदो त बेढंगी ॻाल्हि कंदो। बाबा, तव्हांजी अखियुनि में ॻोढ़ा, मां ही छा थी वियो आहियां? अशरफ, अशरफ। तूं हिते? हा, आउं हिते। तुंहिंजी मौत। मौत? जमालू, तोखे ख़बर हुअणु घुर्जे त कंहिं बि चटान सां टकराइण ख़ुदि लाइ नुक़सानकार आहे। इरादनि जी पुख़्तगी चटान खे ख़ाक करे सघे थी। जान भाई जी, अभी जब हम इन सब चीज़ों को देख रहे हैं तो जैसे आपने कहा कि टेक्निकली इक्विपमेंट्स इतने अच्छे ज़माने में इतने हाई फाई नहीं हुआ करते थे, तो क्या क्या मुश्किलातें पेश आती थी जब इस फिल्म को जैसे आपने शूट किया? जैसे ये तो प्लेबैक था, प्लेबैक ऑप्टिकल प्लेबैक सिस्टम होता था। उसमें ये चीज़ें कि जो जैसे टेप है, मैग्नेटिक टेप जो आज पहले होती है, अब तो डिजिटल पे आ गए हैं। जी। उस ज़माने में जो फिल्म में जो सॉन्ग पिक्चराइज करने जब हम जाते थे तो हमारे पास एक प्लेबैक मशीन होती थी, वो ऑप्टिकल सिस्टम पे ऑपरेट होती थी। उसका प्रिंट जो होता था वो टेप पे नहीं होता था, वो एक पॉजिटिव होता था, जैसे फिल्म का पॉजिटिव है जी, वैसे उस ब्लैंक वो बिल्कुल ट्रांसपेरेंट वो ट्रैक होता था। चांद साहब जेका ॻाल्हि कनि पिया था त दुनिया चेंज पई थी थिए, पर ईअं आहे त उहो आवाज़ अञा चेंज कोन थियो आहे। त जेकॾहिं जमालो असां फिल वक़्तु सलीम शहज़ाद साईं खां हिकिड़ो ॿोल ॿुधी वठूं जमालो जो। जमालो मुंहिंजो नालो आहे, जमालो मुंहिंजो नालो आहे, जमालो वाह जमालो, जमालो मुंहिंजो नालो आहे। हो सदक सदक दुनिया हिन नाले तां आई, हो सदक सदक दुनिया हिन नाले तो आई। हुस्न वारो मूंखे दिल सां थो चाही, हो हुस्न वारो दिल सां थो चाही। वाह महमूद साईं, सवेरे तव्हां हिते सेट ते वेठा हुयो त तव्हां कुझु झुंगारियो पए, मुंहिंजो लालण आयो पए, ही उन ते वञूं पिया था क्लोज़िंग ते असां, पर चाहींदासीं त पहिरीं तव्हांजी आवाज़ जी ख़ुशबू हुजे। ओ मुंहिंजो लालण आयो पे, वे विया सूर सबे, मुंहिंजो लालण आयो पे, वे विया सूर सबे, मुंहिंजो लालण आयो पे। सुभान अल्लाह। معنيٰ ته مهربانو آوازن جي خوشبو جي ڳالهه ڪئي سين ۽ اهو عڪس لڙي اچي ٿو، اهي ويلون ياد اچن ٿيون، اهي گهڙيون جيڪي سرڪي ويون ۽ هاڻي بس انهن جي ياد اسان وٽ محفوظ آهي. ۽ جيئن محمود صاحب کي عرض ڪيو سين، انهن جيڪو جهونگاريو ته اهو ئي آئٽم اسين وڊيو جي روپ ۾ اوهان جي خدمت ۾ پيش ڪرڻ چاهيون ٿا. ڏسون ٿا آئٽم، اجازت ڏيندا، في امان الله. الله واهي.